أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين. والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين وعلى آله وأصحابه أجمعين. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. آمين. بۈگۈنكى دەرسىمىز ھەممىمىزگە مەلۇم، قېرىنداشلار، ۋەسىيەت توغرىسىدا، مىراس توغرىسىدا بولىدۇ. بۈگۈنكى ئوقۇماقچى بولغان ئايەتلىرىمىز ئۆزى ئۇزۇن، ئىخچام، ئەمما مۇشۇ ئىسلامدىكى فارائىز دەپ بۇ ماۋزۇدا نۇرغۇن كىتابلار يېزىلغان. ھەتتاكى ئالىملارمۇ، پالانى ئالىم ياكى موللام دېسە، پارائىزنى بىلەمدىكەن دەپ سورىلىدىغان مانا مۇشۇنداق بىر ھۆكمىي ئايەتلەرنى ئۆز ئىچىگە ئالغان. ئۇنىڭ ئۈچۈن كىتاب يېزىلغان. مۇنداق بىر ئايەت ئۈستىدە مۇزاكىرە قىلىمىز. ئىنشائاللا، ئاللا توغرىنى يەتكۈزۈشكە، توغرىنى دېيىشكە ئاللا قەلبىمىزنى ئاچسۇن، تىلىمىزنى مۇيەسسەرلەشتۈرسۇن. مۇسا ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭ دۇئاسىنى ئوقۇش بىلەن باشلايمەنكى، رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. ئەي رەببىم، كۆكسۈمنى كېڭەيتكىن، ئاچقىن، ئىشلىرىمنى ئاسان قىلغىن، قەلبىمنى ساڭا ئاچ ۋە تىللىرىمنى سېنىڭ يولۇڭدا، سېنىڭ ئىلاھىي كالامىڭدا راۋان قىلغىنكى، ساۋاقداشلىرىم ۋە دوستلىرىم مېنىڭ سۆزلىرىمنى چۈشەنسۇن. ئامىن. ئەستەئىزۇ بىللا، بۈگۈن بۇ سۈرىنىڭكى، سۈرە نىسانىڭ 11-ئايىتىدىن باشلايمىز. أستعيذ بالله، يوصيكم الله في أولادكم للذكر مثل حظ الأنثيين. ئەي ئىنسانلىق، ئەي مۆمىنلەر! ئاللا سىلەرگە سىلەرنىڭ ئەۋلادلىرىڭلار توغرىسىدا بەزى ۋەسىيەتلەرنى قىلىدۇ، قىلماقتا. قېرىنداشلار، يۇقىرىدا قېرىندىشىمىز بىر سۆزنى دېدى. قۇرئاننى ئاڭلىغىنىمىزدا، ئوقۇۋاتقىنىمىزدا، بۇ قۇرئان ھازىر ماڭا نازىل بولاۋاتىدۇ دېگەن ھېس تۇيغۇ بىلەن ئوقۇشىمىز لازىم، دەپ. بەكلا توغرا بىر سۆز. مەنمۇ ھەم داۋاملىق دەپ كېلىۋاتقان سۆزنىڭ بىرى. ئەمما بۇ يەردە ۋەسىيەت مەسىلىسىگە كەلسەك، بۇ ۋەسىيەت يۇسىكۇمۇللا، ۋەسىيەت قىلغۇچى كىم؟ ۋاسىي ئاللا. بىز بىر قېرىندىشىمىز ياكى دوستىمىز ياكى ئايالىمىز ياكى ئېرىمىز ياكى چوڭ بىر ئادىمىمىز پالان ئىشنى ۋەسىيەت قىپتىكەن دېسە، ئەمدى تىرىك ۋاقتىدا بەك ئېتىبار بەرمىسەكمۇ، بولۇپمۇ ئۆلۈپ كەتكەن ئادەملەر ۋەسىيەت قىلسا، ئالاھىدە ئەھمىيەت بېرىمىز، ئۇ ئادەمنىڭ ۋەسىيىتىنى ئورۇنداشقا تىرىشىمىز. بۇ ئىنسانلىق، مۇسۇلمانلىق، ئىنسانىي ۋىجداننىڭ ئاۋازى. ئەمما بۇ يەردىكى ۋەسىيەت ۋاسىي ئاللا. بىر ئىنساننىڭ ۋەسىيىتىنى قولغا كەلتۈرۈش ئۈچۈن، رېئاللىققا ئايلاندۇرۇش ئۈچۈن ئۇ قەدەر تىرىشىمىزكى، ئاللانىڭ ۋەسىيىتىچۇ. شۇنىڭ ئۈچۈن ھاياتىن قېرىندىشىمىز يەنە دەپ ئۆتتى، مىراس ئاللانىڭ نېمىتى بولغانلىقى ئۈچۈن ئېلىشىمىز كېرەك ئىكەنلىكىنى بىلدۇق، دەپ. ئاللانىڭ ۋەسىيىتى بولغانلىقى ئۈچۈن تەبىئىيكى. شۇڭلاشقا بۇ ۋەسىيەتنى ئۆزىمىزگە ئوخشاش بىردە بىر ئىنساننىڭ ۋەسىيىتى ئەمەس، ئاللانىڭ ۋەسىيىتى سۈپىتىدە شۇ تۇيغۇدا ئاڭلىشىمىز تېخىمۇ بەك مۇھىم. للذكر مثل حظ الأنثيين. ئاللا داۋام قىلىپ دەيدىكى، ئەرلەر ئۈچۈن ئىككى ئايالنىڭ نەسىبىسىنىڭ ئوخشىشى بولىدۇ. بىر ئەر ئۈچۈن ئىككى ئايالغا بېرىلىدىغان نەرسە بېرىلىدۇ، دېدى. بۇ يەردە يەنىلا بىر مەسىلىنى ئوتتۇرىغا قويۇشىمىز لازىم. بۇنداقتا ئىككى ئايال بىر ئەرگە تەڭمۇ؟ نېمە ئۈچۈن ئاللا تائالا ئاياللار ئاجىز تۇرسا، كۆتۈرەلمىسەڭ بېشىغا ئۇر دېگەندەك، ئۇنىڭغا يېرىمىنى بېرىپ، ئەرلەر كۈچلۈك تۇرسا، ئىككى ئايالغا بېرىدىغاننى بىر ئەرگە بېرىدۇ؟ بۇ تەڭپۇڭسىزلىق ئەمەسمۇ دېگەننى سوراپ تەھلىل قىلىشىمىز مۇمكىن. بۇنىڭدا بىر بائىسى يوق، يەنە سورىساق. ئەمما تەبىئىيكى، بۇنىڭ جاۋابى شۇكى، بۇنى دېمەي ئۆتسەك بولمايدۇ، قېرىنداشلار. بۇنىڭدىن ھەرگىز ئىككى ئايال بىر ئەرگە تەڭ دېگەننى چىقىرىۋالساق بولمايدۇ. نېمە ئۈچۈن؟ بىرىنچىدىن، چۈنكى دەرسلىرىمىز دېگەندەك، بۇ قۇرئان مىراسنى ئاياللارغىمۇ ھەم مىراس بېرىڭلار، للرجال نصيب مما ترك الوالدان والأقربون وللنساء دېگەن ئايەتتە ئەينە دېگىنىدەك، 7-ئايەتتە. بۇ قۇرئان نازىل بولغان چاغدىكى ۋەزىيەتنىڭ ئۆزى ئاياللارغا مىراس بېرىلمەيدىغان بىر جەمئىيەت ئىدى. بۇنىڭغا رەغمەن ئاللا سۇبھانەھۇ ۋە تائالانىڭ ئاياللارغا مىراس بېرىلىدىغانلىقىنى ئېلان قىلىشى، مىراسنى ئۇلارغا سابىت قىلىشى، بۇ بىر ئىنقىلابىي كۈرەش خاراكتېرىگە ئىگە ھۆكۈم ئىدى. بىرىنچى بۇ. ئىككىنچى، ئۆز ۋاقتىدىكى ئايەت نازىل بولغان چاغدا ئاياللارنىڭ تىجارەتكە ئارىلىشىشى، ئىقتىسادىي ئەھۋاللارغا ئارىلىشىشى، شەخسىي مۈلكىيەت ئىشلىرىغا ئارىلىشىشنىڭ ئۆزى يوق دېيەرلىكتى. ئاللاھ تائالا بۇ يەردە بۇلارغا نىسبەتەن ئەرلەرگە بېرىدىغان مىراسنىڭ يېرىمىنى بېرىش ئارقىلىقمۇ بولسا، بۇلارغا بىر مۈلكىيەت ھەققىنى، ھوقۇقىنى ئېتىراپ قىلدى. ئىككىنچىسى بۇ. ئۈچىنچىسى، كۆپىنچە ئۇرۇشلاردا، جەڭلەردە، دۆلەت مۇداپىئە قىلىش ئىشلىرىدا ئەرلەر چىققانلىقى ئۈچۈن، ئەرلەرنىڭكى بۇ ماۋزۇدا ھەرىكەت قىلىشى، تەر تۆكۈشى، سەي كوشىش، ئەجىر قىلىشى كۆپ بولغاچقا، بۇمۇ بىر ئادالەت مەسىلىسى ئىدى. تۆتىنچىسى، مەسىلەن، بىر ئائىلە ۋاپات تاپسا، ئۇنىڭ مەسئۇلىيىتى كىمگە بولىدۇ دېگەندە، ئىنسانىيەت تارىخىدىن بۇيان، بۈگۈن ھەم شۇنداق، مەسئۇلىيىتى ئەرلەرگە بولىدۇ. چۈنكى ئاياللاردا باشقىچە، ئەرلەردە باشقىچە بىر فىزىيولوگىيە بولغانلىقى ئۈچۈن، ئەرلەر ئاياللارغا قارىغان چاغدا جەمئىيەتكە ئارىلىشىشى، تىجارەت قىلىشى، جەڭلەرگە چىقىشى ۋە ئاجىز موھتاجلارغا نىسبەتەن مەسئۇلىيەت ئەھۋالى ئاياللارغا نىسبەتەن ئەرلەردە بولغاچقا، ئاللاھ سۇبھانەھۇ ۋە تائالانىڭ ئەرلەرگە ئىككى ھەسسە بېرىپ، ئاياللارنىڭ ئىككى ھەسسىسىنى، ئاياللارغا يېرىمنى بېرىشىمۇ ئاللاھ سۇبھانەھۇ ۋە تائالانىڭ بىر ئادالەت ھۆكمى ئىدى. مەسىلەن، بىر ئادەم يېتىم قالغان بولسا ياكى موھتاج بولغان بولسا، پالان ئايال بۇنىڭغا ئىگە بولسۇن دېيىلمەيدۇ ئىنسانىيەت تارىخىدا. پۇستانە خانىم، پۇستانە خان بۇنىڭغا ئىگە بولسۇن دېيىلمەيدۇ. پۇستانە جان ياكى پۇستانە ئاخۇنۇم ئىگە بولسۇن دېيىلىدۇ. بۇ ئىنسانىيەت تارىخىدىكى ئەھۋاللار. شۇڭا ئاللاھ سۇبھانەھۇ ۋە تائالا ئىنسانىيەتنىڭ پىترىتىنى، ئىنسانىيەتنىڭ رېئاللىقىنى بىلگەنلىكى ئۈچۈن بۇ يەردە شۇنداق بىر تەقسىماتتا بولدى. بۇنىڭدىن كۆرۈۋالالمايمىزكى، زادى ئاياللار ئەرنىڭ يېرىمى، ئىككى ئايال بىر ئەرگە تەڭ دېگەن نەرسە بۇنىڭ مەپھۇمىدىن ئېلىنمايدۇ. سۈرە ئالى ئىمراننىڭ ئايەتلىرىدە ھەم دېگەنمىز، لا أضيع عمل عامل منكم من ذكر أو أنثى بعضكم من بعض. ئۇلارنىڭ رەببى ئۇلارنى ئىجابەت قىلدى، شۇنداق دەپ ئىجابەت قىلدى، كىمكى ئەر بولسۇن، ئايال بولسۇن، بىر ياخشى ئەمەل قىلغان بولسا، ئەلبەتتىكى بىز ئۇنىڭ ئەجرىنى بىكار قىلمايمىز. ئاللاھ تائالا يەنە قۇرئاندا، أستعيذ بالله، من عمل صالحا من ذكر أو أنثى وهو مؤمن فلنحيينه حياة طيبة ولنجزينهم أجرهم بأحسن الذي كانوا يعملون. ھەرقانداق بىر سالىھ ئەمەلنى ئەر بولسۇن، ئايال بولسۇن قىلغان بولسا، بىز ئۇلارنىڭ ھاياتىنى گۈللەندۈرىمىز بۇ ھاياتى دۇنيادا. ئەمما ئاخىرەتتە بولسا ئەڭ گۈزەل بولغان ئەجىرلىرىنى، مۇكاپاتلىرىنى، ئەمەللىرىنىڭ مۇكاپاتلىرىنى بېرىمىز. ئۇنىڭغا ئوخشىغان ئونلىغان ئايەتلەر مەۋجۇت. إن المسلمين والمسلمات والمؤمنين والمؤمنات والقانتين والقانتات، تا ئاخىرغىچە ئايەتلەر، أعد الله لهم مغفرة وأجرا عظيما. مۇسۇلمان ئەرلەر، مۇسۇلمان ئاياللار، مۇئمىن ئەرلەر، مۇئمىن ئاياللار، ئىتائەت قىلغۇچى ئەرلەر، ئىتائەت قىلغۇچى ئاياللار، ئۆزلىرىنىڭ نومۇسىنى ساقلىغۇچى ئەرلەر، نومۇسىنى ساقلىغۇچى ئاياللار، سەدىقە قىلغۇچى ئەرلەر، سەدىقە قىلغۇچى ئاياللار دەپ كېلىپ، أعد الله لهم مغفرة، ئۇلارغا نىسبەتەن ئاللاھ بۈيۈك بىر مەغپىرەتنى، بۈيۈك ئەجىرنى ئاتا قىلدى دېدى. شۇڭا تەبىئىيكى، ئىسلامىي مۇكەللەپ قىلىنغان ئىشلارنىڭ ھەممىسىدە ئەر-ئايالنىڭ بىر پەرقى يوقتۇر. ئاللاھ، من يعمل سوءا يجز به، ومن يعمل من صالحا، فمن يعمل مثقال ذرة خيرا يره، ومن يعمل مثقال ذرة شرا يره. شۇنىڭغا ئوخشىغان ئونلىغان ئايەتتە، كىمكى ياخشىلىق قىلغان بولسا زەررىچىلىك ئۇنى كۆرىدىغانلىقى، يامانلىق قىلغان بولسا ئۇنى كۆرىدىغانلىقى. مەن دېگەننىڭ ئىچىدە تەبىئىيكى ئەرلەرگە باشقا، ئاياللارغا باشقا ئىبارەت سۆيمىدى ئاللاھ. شۇنىڭ بىلەن بىرگە ئاللاھ ئاياللار كىرىدىغان جەننەت باشقا، ئەرلەر كىرىدىغان جەننەت باشقا دېگەن نەرسىنىمۇچۇ دېمىدى. تەبىئىيكى، فىزىيولوگىيە، پسىخولوگىيە جەھەتتە ئوخشاش بولمىغان تەقدىردىمۇ، شۇنىڭغا قارىتا ئاللاھ بۇلارنى تەڭشەپ، مانا مۇشۇنداق ئەدلى-ئادالەتلىك بىر ھۆكۈمنى چىقاردى. ئەگەر ئاياللارنىڭكى بىر ئەجرى تۆۋەن ياكى بولمىسا يېرىم يامىلاق بولىدىغان بولسا ئىدى، ئاياللار قىيامەت كۈنى ئاللاھنىڭ ئالدىغا بارغان چاغدا مانداراق سوئال سورىلىدۇ. ئۇلارنىڭ مەسئۇلىيىتى مانداراق ۋە ياكى بولمىسا ئۇلارنىڭ كىرىدىغان جەننىتى ئاياللارغا مەنسۇپ بولغان بىر جەننەت دېگەن بولاتتى. ھالبۇكى، ئۇنداق بىر مەلۇمات قۇرئان ۋە سەھىھ سۈننەتتە تاپالمايمىز. فإن كن نساء فوق اثنتين فلهن ثلثا ما ترك. ئەگەر بولسا، ئاياللار بولغان بولسا، يەنى بىر ئادەم ئۆلۈپ كېتىپتۇ. ئاياللىرى باركەن، فوق اثنتين، ئىككىنىڭ ئۈستىدە ئىكەن ئۇ ئايال. ئىككىدىن كۆپ ئايالى باركەن، فلهن ثلثا ما ترك. ئۇ ئاياللار ئۈچۈن، ئەلبەتتىكى، ئۇ مەييىت تەرك ئەتكەن نەرسىنىڭ ئۈچتىن ئىككىسىنى ئالىدۇ. بىرىنچى ۋەسىيەت بۇ، ھە؟ ئىككىنچى ۋەسىيەت، يەنى بىرىنچى ۋەسىيەت ئەرلەرگە نىسبەتەن قالغان مىراس، يەنى مال-مۈلۈكنىڭ ئاياللارغا بېرىدىغاننىڭ ئىككى ھەسسىسى بولۇشى، دېدى ئاللا. ئىككىنچى، بىر ئادەم باركەن، مال-مۈلۈكنى تەرك ئېتىپتۇ، تۈگەپتۇ، ئەمما ئۇنىڭ ئىككىدىن ئارتۇق ئائىلە باركەن. ئايال باركەن، ئۇ مالغا مىراسخور بولىدىغان. بۇنداق شارائىتتا تەرك ئەتكەن نەرسىنىڭ ئۈچتىن ئىككىسىنى ئالىدۇ. وإن كانت واحدة فلها النصف. ئەگەر ئۇ ئايال بىرلام بولغان بولسا، ئۇ ئايال ئۈچۈن ئېرىدىن قالغان مېلىنىڭ يېرىمى بولىدۇ. بۇ يېرىمى بولىدۇ دېگىنى، ئۇ ئادەمنىڭ ۋەسىيىتى ۋە قەرزلىرىنى تۈگىتىپ بولاپ، ئېنىڭدىكى يېرىمى بولىدۇ. بۇنىڭ ئاخىرى ئايەتتە چىقىدۇ ھېلى. ولأبويه لكل واحد منهما السدس مما ترك إن كان له ولد. ئۇ ئەمدى ئاتا-ئانىغا كەلدى. ئۇ مىراس قويۇپ كەتكەن ئادەمنىڭ ئاتا-ئانىسى ئۈچۈن ھەر بىرىگە ئۇ ئىككىسىدىن ئالتىدىن بىرنى ئالىدۇ، مما ترك، تەرك ئەتكەن نەرسىدىن. إن كان له ولد، ئەگەر ئۇ مەييىتنىڭ بالىسى بولغان بولسا، بالىسى باركەن، ئەمما ئاتا-ئانىسىمۇ باركەن. بۇنداق شارائىتتا ئاتا-ئانىسى نەچچىنى ئالىدۇ؟ ئالتىدىن بىرنى ئالىدۇ. فإن لم يكن له ولد وورثه أبواه فلأمه الثلث. بالىسى بولغان تەقدىردە بۇنداق. ئەمما ئاتا-ئانىسى باركەن، بالىسى يوقكەن. فإن لم يكن له ولد. ئۇ ئادەمنىڭ بالىسى بولمىغان تەقدىردە، وورثه أبواه، ۋە مىراسخور بولدى ئۇنىڭغا ئېنىڭ ئاتا-ئانىسى. مىراسخور بولدى. پەقەت بالىسى يوقكەن، ئاتا-ئانىسى مىراسخور بولدى. ئۇنداق بولسا ئانىسى بىلەن دادىسى ئوخشاش ئالامدۇ دېسە، دەۋاتىدۇ. فلأمه الثلث. ئاتا-ئانىسى مىراسخور بولىدۇ-دە، ئەمما ئانىسى ئۈچۈن ئۈچتىن بىر بولىدۇ دەيدۇ. فإن كان له إخوة فلأمه السدس. فإن كان له إخوة. ئەمما ئۇ ئادەمنىڭ، ئۆلۈپ كەتكەن ئادەمنىڭ ئاتا-ئانىسىمۇ باركەن. ئانىسى باركەن، ئەمما بىر قېرىندىشى باركەن-دە، بىر قورساقتا ياتقان. فلأمه السدس. بۇنداق شارائىتتا ئانىسى ئۈچۈن ئالتىدىن بىرى تەقسىم قىلىنىدۇ. من بعد وصية يوصي بها أو دين. بىر ۋەسىيەتتىن كېيىن، ۋەسىيەت قىلغان بولسىكى، ۋەسىيەت قىلىدۇ ئادەم ياكى قەرزنى بېرىپ بولغاندىن كېيىن. يوصي بها أو دين. آباؤكم وأبناؤكم لا تدرون أيهم أقرب لكم نفعا فريضة من الله إن الله كان عليما حكيما. ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا بۇ يەردە ئاتا-ئانىلىرىغا ۋەسىيەتنى قىلىپ بولغاندىن كېيىن، ئۇ مىراسنى تەقسىمات قىلىپ بولغاندىن كېيىن دەۋاتىدۇكى، سىلەرنىڭ ئاتاڭلار وأبناؤكم، ئوغۇللىرىڭلار، لا تدرون أيهم أقرب لكم، بىلمەيسىلەر سىلەر، ئەي ئىنسانلار، ئۇلارنىڭ قايسى يېقىنراق سىلەرگە مەنپەئەت جەھەتتە. بۇنى ئاللا بىلىدۇ. ئۇنداق بولغانلىقى ئۈچۈن بۇ ئاللا تائالانىڭ سىلەرگە ۋەسىيەت قىلغان تەقسىماتنىڭ ئۆزىنى قەتئىي قەلبىڭىزدە بىر غۇم ساقلىماستىن قوبۇل قىلىشىڭ لازىم. فريضة من الله، بۇ بولىدىغان بولسا، ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا تەرىپىدىن بولغان بىر پەرز. ئايەتتە ۋەسىيەت دېدى ئاللا تائالا، ئاللانىڭ ۋەسىيىتى دېدى. بۇ يەردە ھەم كەسكىن ھۆكۈم قىلىپ، فريضة من الله، ئاللا تائالا تەرىپىدىن بولغان بىر پەرز دېدى. إن الله كان عليما حكيما. ھەقىقەتەن ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا ھەر نەرسىنى مۇتلەق بىلگۈچىدۇر، ھېكمەت بىلەن ئىش قىلغۇچىدۇر. ولكم نصف ما ترك أزواجكم إن لم يكن لهن ولد فإن كان لهن ولد فلكم الربع مما تركن. ئەي مۆمىنلەر، ولكم نصف ما ترك أزواجكم. سىلەرگە سىلەرنىڭ ئاياللىرىڭلار قالدۇرغان مىراسنىڭ يېرىمى سىلەر ئۈچۈندۇر. قانداق شارائىتتا؟ إن لم يكن لهن ولد. ئەگەر ئۇ ئاياللىرىڭلارغا نىسبەتەن بىر بالىسى بولمىغان بولسا. مەسىلەن، بىر بايا ئايالىڭلار باركەن، مانا، ئاياللارنىڭمۇ مۈلكىيەت ھەق ھوقۇقىنى بېرىلگەنلىكى ئايەتتىن چىقىپ تۇرۇپتۇ. ئۇ پۇل بولمىسا نەدىن قالسۇنكى ئۇ ئايالدىن؟ ئۇنداق دېسە، ئاياللارنىڭ بىر ئالتۇن زىبۇ زىننەتلىرى بار دەپ ئويلىشى مۇمكىن. بەلكىم ئۇمۇ توغرىدۇر. ئەمما مۈلكىيەت ھەققىنىڭ ئاياللاردىمۇ بار ئىكەنلىكىنىڭ دەلىلىدۇر. ئەي ئەرلەر! سىلەرنىڭ ئاياللىرىڭلار تەرك ئەتكەن نەرسىنىڭ يېرىمى سىلەر ئۈچۈن بولىدۇ، إن لم يكن لهن ولد. ئەگەر ئۇ ئاياللارنىڭ بالىسى بولمىغان بولسا. بالىسى بولسا قانداق بولىدۇ دېسە، فإن كان لهن ولد فلكم الربع مما تركن. ئەگەر ئۇ ئاياللارنىڭ بالىلىرى بولغان بولسا، سىلەر ئۈچۈن ئاياللار تەرك ئەتكەن نەرسىنىڭ تۆتتىن بىرى بولىدۇ. تۆتتىن بىرىنى ئالىسىلەر. تۆتتىن بىرىنى دېسە، قېلىپ قالغان مېلىدىنلا ئەمەس، من بعد وصية يوصين بها أو دين. بىر ۋەسىيەتتىن كېيىنكى ۋەسىيەت قىلدىلار ئۇلار ئۇ ۋەسىيەت بىلەن ياكى قەرزدىن كېيىن. بىر كىمگە ۋەسىيەت قىپتۇ پۇل بار، مەسىلەن، 1000 دوللار پۇلى باركەن، ئەمما ئۇنىڭ 500 دوللىرىنى ۋەسىيەت قىلىۋەتسە بولمايدۇ. ۋەسىيەت ئىسلامىي قانۇندا ئۈچتىن بىرىدۇر. 300 دوللاردىن جىق، 330 دوللاردىن جىق مەسىلەن، ۋەسىيەت قىلسا دۇرۇس ئەمەس، ئۈچتىن بىرى بولغاندىن كېيىن. شۇ ۋەسىيىتىنى ھەم بېرىۋېتىمىز، 1000 دوللار پۇل قالغان بولسا، ئېنىڭدىن كېيىن قەرز بولغان بولسا بېرىۋېتىمىز، ئېنىڭدىن كېيىن ئاندىن نەچچىنى ئالىسىز؟ تۆتتىن بىرنى ئالىسىز دەيدۇ. ولهن الربع مما تركتم إن لم يكن لكم ولد. ئەمدى ئاياللارغا كەلسەك، ئۇ ئاياللارغا ھەم تۆتتىن بىرى، ئەي ئەرلەر، بىر نەرسىدىنكى تەرك ئەتتىڭلار سىلەر، ئەگەر سىلەرنىڭ بالاڭلار بولمىغان بولسا. سىلەر تۈگەپ كېتىپسىلەر، ئەمما ئايالىڭلار قاپتۇ، لېكىن بالاڭلار بولمىغان تەقدىردە، ئاياللىرىڭلار تۆتتىن بىرىنى ئالىدۇ دەيدۇ. فإن كان لكم ولد فلهن الثمن مما تركتم. ئەگەر سىلەرنىڭ بالىلىرىڭلار بولغان بولسا، ئەگەر سىلەرگە بىر بالا بولغان بولسا، بالىلىرىڭلار بولغان بولسا، ئۇ ئاياللار ئۈچۈن سىلى تەرك ئەتكەن نەرسىنىڭ سەككىزدىن بىرى بولىدۇ. مما تركتم، سىلى تەرك ئەتكەن نەرسىنىڭ سەككىزدىن بىرى بولىدۇ. من بعد وصية توصون بها أو دين. سىلەرنىڭ ۋەسىيىتىڭلار ئورۇنلانغاندىن كېيىن ياكى قەرزىڭلار بولسا، قەرزىڭلار تۆلەنگەندىن كېيىن. وإن كان رجل يورث كلالة أو امرأة وله أخ أو أخت فلكل واحد منهما السدس. ئەگەر بىر ئادەم مىراسخور بولاپتۇ، بۇنىڭ دادىسىمۇ يوقكەن ياكى ئوغلىمۇ يوقكەن، بىر ئەر-ئايال. ئاتا-ئانىسى ھەم يوقكەن، ئوغلىمۇ يوقكەن. ئەمما ھەر بىرى ئۈچۈن أخ أو أخت، بىر قېرىندىشى ياكى بىر سىڭلىسى باركەن، قىز قېرىندىشى. مۇشۇنداق شارائىتتا، فلكل واحد منهما السدس. بۇ قېرىندىشى ياكى قىز، بىزدە قېرىنداش دېگەندىن كېيىن ئەر-ئايال ھەممىسى كىرىدۇ. بۇلار ئەر قېرىندىشى ياكى قىز قېرىندىشى بولسا، ئۇ ئىككىسىنىڭ ھەر بىرى ئالتىدىن بىرنى ئالىدۇ. فإن كانوا أكثر من ذلك فهم شركاء في الثلث. فإن كانوا أكثر من ذلك فهم شركاء في الثلث من بعد وصية يوصى بها أو دين غير مضار وصية من الله والله عليم حليم. ئەگەر ئۇلار ئاشۇنىڭدىن كۆپرەك بولغان بولسا، ئۇلار ئۈچتىن بىردە، مېلىنىڭ ئۈچتىن بىرىدە شېرىك بولغان بولىدۇ. بىر قېرىندىشى ياكى بىر قىز قېرىندىشىدىن كۆپرەك بولغان بولسا، مېلىنىڭ، تەرك ئەتكەن مېلىنىڭ ئۈچتىن بىرىدە قانداق بولىدۇ؟ شېرىك بولىدۇ. بۇ، ئۇ قىلغان ۋەسىيەتنى ئادا قىلىپ بولغاندىن كېيىن ياكى قەرزلىرى ئادا قىلىنغاندىن كېيىن. غير مضار. ھېچ بىر بىرسىگە زەرەر، بۇلارنىڭ ھەق ھوقۇقلىرىغا زەرەر يەتكۈزمەستىن، مانا مۇشۇنداق تەقسىمات بولىدۇ دەيدۇ. بۇ بولىدىغان بولسا، ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا تەرىپىدىن بولغان بىر ۋەسىيەتتۇر. ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا مۇتلەق ھەر نەرسىنى بىلگۈچىدۇر. ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا ئىنسانلارغا گۇناھى تۈپەيلىدىن ئازابلاشقا ئالدىراپ كەتمەيدىغان ھەلىم زاتتۇر دەيدۇ. تلك حدود الله ومن يطع الله ورسوله يدخله جنات تجري من تحتها الأنهار خالدين فيها وذلك الفوز العظيم. ئەي مۆمىنلەر، مانا بۇ ئاللا سۇبھانەھۇ ۋە تائالانىڭ ھەدلىرىدۇر، ھۇدۇدلىرىدۇر، توختاملىرىدۇر، چېگرالىرىدۇر. كىمكى ئاللاھقا، ئاللاھنىڭ رەسۇلىغا ئىتائەت قىلسا، ئاللا ئۇنى ئۈستىدىن ئۆستەڭلەر ئېقىپ تۇرىدىغان جەننەتلەردە قالىدۇ، بولىدۇ، كىرگۈزىدۇ جەننەتكە. ئۇلار ئۇ جەننەتتە مەڭگۈ قالىدۇ. ئەنە بۇ جەننەت نېمە دېگەن گۈزەل بىر نىجاتلىق جايىدۇر. ومن يعص الله ورسوله ويتعد حدوده يدخله نارا خالدا فيها وله عذاب مهين. كىمكى ئاللاھقا، ئاللاھنىڭ رەسۇلىغا ئاسىيلىق قىلسا ۋە ئاللاھ تائالانىڭ ھەد ھۇدۇدلىرىدىن بۆسۈپ ئۆتۈپ كەتسە، تاجاۋۇز قىلسا، ئاللاھ تائالا ئۇنى دوزاخنىڭ ئوتى بىلەن كۆيدۈرىدۇ. ئاللاھ تائالا ئۇنى دوزاخقا كىرگۈزىدۇ. ئۇ دوزاختا ئۇ مەڭگۈ قالىدۇ. ئۇ ئىنسان ئۈچۈن ئاھانەت قىلغۇچى بىر ئازاب مەۋجۇت. واللاتي يأتين الفاحشة من نسائكم فاستشهدوا عليهن أربعة منكم فإن شهدوا فأمسكوهن في البيوت حتى يتوفاهن الموت أو يجعل الله لهن سبيلا. ئاياللىرىڭلاردىن كىمكى، من نسائكم، سىلەرنىڭ ئاياللىرىڭلاردىن كىمكى يامان ئىش-ھەرىكەت بىلەن شۇغۇللانغان بولسا، ئۇلارغا نىسبەتەن سىلەردىن تۆت شاھىت شاھىت بولسۇن. ئەگەر شهدوا، تۆت شاھىت ھازىر بولغان بولسا، فأمسكوهن، ئۇلارنى توختىتىپ تۇرۇڭلار، في البيوت، ئۆيلەردە، حتى يتوفاهن الموت، ھەتتاكى ئۇلار ۋاپات بولغانغا قەدەر، ئۆلۈم ئۇلارنى تاپشۇرغانغا قەدەر ياكى ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا ئۇلارغا نىسبەتەن بىر يول بەرگەنگە قەدەر ئۇلارنى توختىتىپ تۇرۇڭلار دېدى. تەبىئىيكى، ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا سۈرە نىسادا، سۈرە نۇردا، الزانية والزاني فاجلدوا كل واحد منهما 100 جلدة ولا تأخذكم فيهما رأفة في دين الله إن كنتم تؤمنون بالله واليوم الآخر وليشهد عذابهما طائفة من المؤمنين دېگەن ئايەت ئارقىلىق بۇلارنىڭ يوللىرىنىچۇ بېكىتتى. واللذان يأتيانها منكم فآذوهما فإن تابا وأصلحا فأعرضوا عنهما إن الله كان توابا رحيما. ئىككى ئىنسانكى، ئىچىڭلاردىن ئىككى ئىنسان. بۇ ئىنسان ئەمدى بۇ ماۋزۇدا، بۇ ئايەتنىڭ تەپسىرىدە ئوخشاش بولمىغان پىكىرلەر مەۋجۇت. بۈگۈنكى كۈندە بۇ بەك ئەۋجىگە چىقىۋاتىدىغۇ. ئاياللار بىلەن ئاياللارنىڭكى بىر يەرگە كېلىشى، ئەرلەر بىلەن ئەرلەرنىڭ بىر يەرگە كېلىشى قاتارلىق مۇشۇ نەرسىلەر. مۇشۇنداق بولۇپ قالسا، فآذوهما، ئۇلارغا يەتكۈچە ئەزىيەت قىلىڭلار. يەنى ئۇنى قىلماسلىقى ئۈچۈن ئەزىيەت قىلىڭلار. بەلكىم ئېلان قىلىپ قويۇڭلار. فإن تابا وأصلحا فأعرضوا عنهما. ئەگەر ئۇ ئىككىيلەن تەۋبە قىلسا، گۇناھتىن يانسا، ئىسلاھ قىلسا، سىلىمۇ ئازار بېرىشتىن توختاڭلار. إن الله كان توابا رحيما. ھەقىقەتەن ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا ئالامەت تەۋبىنى قوبۇل قىلغۇچى، ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا مۇتلەق مېھرىبان زاتتۇر. إنما التوبة على الله للذين يعملون السوء بجهالة ثم يتوبون من قريب فأولئك يتوب الله عليهم وكان الله عليما حكيما. ئاللا تەۋبە قىلغۇچى زات دېگەندىن كېيىن، تەۋبىنى قانداق قىلىش لازىم دېگەندە، ئۇنىڭ تەلىماتلىرىنى بەرمەكتىكى، پەقەت تەۋبە، ئاللاھقا نىسبەتەن تەۋبە بىر ئىنسانلارنىڭ مەنپەئەتى ئۈچۈن بولىدۇكى، يعملون السوء، ئۇلار يامانلىق قىلىدۇ بىلمەستىن. بجهالة، يامانلىقنى يامانلىق ئىكەنلىكىنى بىلمەستىن قىلىپ سالىدۇ. ئاندىن كېيىن تەۋبە قىلىدىلار ئۇلار. من قريب دېگەن يېقىندىن دېگىنى، شۇنى قىلىپ بولاپلا، داۋاملاشتۇرماستىن. ئەنە ئاشۇلار ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا ئۇلارغا تەۋبە بېرىدۇ. مانا ھەقىقىي تەۋبە بۇ. ئاللا مۇتلەق بىلگۈچىدۇر، مۇتلەق ھېكمەت بىلەن ئىش قىلغۇچىدۇر. وليست التوبة للذين يعملون السيئات. تەۋبە بولمايدۇ. تەۋبە ئەمەس دېگىنى تەۋبە بولمايدۇ بىر ئىنسان ئۈچۈنكى يامانلىق قىلىدۇ. ئۇ يامانلىقنى داۋاملاشتۇرىدۇ. ھەتتاكى ئۇنىڭغا ئۆلۈم ھازىر بولىدۇ. گۇناھ قىلغۇدەك ماغدۇرمۇ قالمايدۇ. قارىسام پۇلى يوق. پاچاقتا ماغدۇر يوق. ھە، مۇشۇنداق بىر شارائىت بولغان بولسا، بىر پۇتى گوغا ساڭگىلىغان، مۇشۇنداق ھالەتتە بولغان بولسا، ئاندىن كېيىن دېسىكى ئۇ ئادەم، قال، دېسە، إني تبت الآن، مەن ئەمدى تەۋبە قىلدىم دېسە، بۇلارغا تەۋبىسى تەۋبە ئەمەس. خۇددى پىرئەۋننىڭ تەۋبىسىگە ئوخشاش. ولا الذين يموتون وهم كفار أولئك أعتدنا لهم عذابا أليما. يەنە شۇنداقلا تەۋبىسى قوبۇل بولمايدۇ، تەۋبە بېرىلمەيدۇ. كۇپپار ھالىتىدە ئۆلگەن ئىنسانلارنىڭ. ئەنە ئاشۇلار، ئۇلار ئۈچۈن بىز دەردلىك بىر ئازابنى تەييارلىدۇق دەيدۇ. يا أيها الذين آمنوا لا تحل لكم أن ترثوا النساء كرها ولا تعضلوهن لتذهبوا ببعض ما آتيتموهن إلا أن يأتين بفاحشة مبينة وعاشروهن بالمعروف فإن كرهتموهن فعسى أن تكرهوا شيئا ويجعل الله فيه خيرا كثيرا. ئەي مۆمىنلەر، سىلەرگە ئاياللارنى مىراس ئورنىدا، ئاياللارغا مىراسخور بولۇشۇڭلار ھالال ئەمەس سىلەرگە. مەجبۇرىي بىر شەكىلدە. ئەي مۆمىنلەر، ھالال بولمايدۇ سىلەرگە شۇكى مىراسخور بولغايسىلەر سىلەر. يەنى مىراس ئورنىدا ئىشلەتكەيسىلەر سىلەر ئاياللارنى. ياكى مىراس قويغايسىلەر سىلەر ئاياللارنى. ياكى مىراس ئالغايسىلەر سىلەر ئاياللارنى. مەجبۇر. بۇنداق قىلماڭلار دەيدۇ. بۇ ئايەت ھەرھالدا ئۆز ۋاقتىدىكى ئەرەبلەرنىڭ مۇشۇنداق بىر ئادىتى بارتى. بۈگۈنكى كۈندە بۇ ئافغانىستان، پاكىستاننىڭ بەزى قەبىلىلىرىدە مەۋجۇت. بىر ئايالنى ئاتا-ئانىسى، دادىسى ئالغاندىن كېيىن، كۆپ خوتۇنلۇق بولغاچقا، ئۆزىنىڭ ئانىسى ئەمەس. دادىسىدىن قالغان ئۆگەي ئانىسىنى بالىلىرى خۇددى دادىسىدىن قالغان مالغا ئوخشاش مىراسخور بولىدىغان مانا مۇشۇنداق ئەھۋاللار، ئادەتلەر بار ئىدى ئۇلاردا. ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا مانا بۇ رەزىل، يىرگىنچلىك بىر ئىنسانىي ئەدەپ-ئەخلاققا ئۇيغۇن بولمايدىغان ئەخلاقتىن ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا بۇلارنى چەكلىدى. ھازىر ئىلەم، مەسىلەن، مەن يۇقىرىدا دېگەن دۆلەتلەرنىڭ بەزى قەبىلىلىرىدە، يېزىلىرىدا بىر ئايالنى بىر يەرگە ئالغاندىن كېيىن، ئۆزىنىڭ دادىسىنىڭ ئايالىنى، ئۆگەي ئانىسىنى مىراسخور ھالىتىدە قىلمىسىمۇ، ئۆزىنىڭ ئاكىسىنىڭ ئايالى، ئاكىسى ئۆلۈپ كەتكەن بولسا، ئىنىسىگە، يەنە ئۆلۈپ كەتكەن بولسا، بىر قانچە ئىنىسىگە، ئاشۇنداق شۇ ئائىلىدىن چىقمايدىغان مانا مۇشۇنداق ئەھۋاللار مەۋجۇت. جاھالەتنىڭ ئىشى بۇ. ئاللا بۇنى چەكلەۋاتىدۇ. شۇنىڭ بىلەن بىرگە چەكلەۋاتقىنى ئىنساننىڭ ئىنسان ئىكەنلىكىگە بولغان بىر ھۇجۇم. ئىنساننىڭ ئىنسان ئىكەنلىكىگە بولغان بىر ھۇجۇم. ئۇ نېمە ئۇ؟ ئىنسان ئىنساندۇر. مەيلى ئۇ ئايال بولسۇن، مەيلى ئەر بولسۇن. ئۇنى قانداقمۇ مال-ماتا سۈپىتىدە مۇئامىلە قىلىش ئارقىلىق مىراسخور بولىدىغان، مىراس قالدۇرىدىغان ئىش بولسۇن. بۇ ئىنسانلىققا ياراشمايدۇ، دەيدۇ ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا. ئەمدى دېمەك، ئاياللارنىڭ ھەق-ھوقۇقىنى يەنە بىر قېتىم ئاللا تائالانىڭ ئۈستۈن كۆتەرگەنلىكى، بۇ ئېتىراپ قىلغانلىقى، ئاياللارنىڭ ھۆرمىتىنى قىلغانلىقى. مەدەنىي دۇنيادا قانداق بولىدۇ دېسە، مەدەنىي دۇنيادىمۇ ئۇنىڭدىن بېتەر ھازىر. ئاتالمىش مەدەنىيەت دۇنياسىدا بىر ئەر ئۈچۈن، ئۆزىنىڭ ئېرى ئۈچۈن ياسانغان، ئۆزىنىڭ ئېرى ئۈچۈن خىزمەت قىلغان ئايال ھەق-ھوقۇقسىز ئايال. ئەمما يۆتەللەردە، ياتاقلاردا، كوچىلاردا، يۈزلىگەن، ئونلىغان چايخانىلاردا، ئايروپىلاندا، ئاپتوبۇستا، شۇنىڭغا ئوخشاش مېھمانخانىلاردا ئونلىغان، يۈزلىگەن ئاياللارنىڭ، ئەرلەرنىڭ خىزمىتىنى قىلسا، ھۆر ئايال. بۇنى شۇنداق سىڭگۈلۈك ھازىر ئاياللارغىمۇ. ئەڭ خەتەرلىك يېرى، ئۆز ۋاقتىدىكى ئاياللار ئۆزىنىڭ قۇل ئىكەنلىكىنى، ئەسىر ئىكەنلىكىنى بىلەتتى مۇشۇنداق. مال-ماتا سۈپىتىدە مۇئامىلە قىلىنىۋاتقانلىقىنى بىلەتتى. بۈگۈن ئۇنى مەدەنىيەت نامىدىن قوبۇل قىلغىلىق. شۇنداق بىر تېلېۋىزوردا بىر چاينىڭ رېكلامىنى قىلسىمۇ، چىرايلىق بىر قىز بالىنىڭ رەسىمىنى چىقىرىپ قويۇۋاتقان. چاچ سوپۇنى ۋە ھاكازا، زادى ئىشقىلىپ. ياكى بىردە بىر رېكلام بولسا، ئاياللارنىڭ سۈرىتىنى چىقىرىپ قويۇۋاتقان. ئاياللارنى بىر خىل تىجارەت ماتاسى سۈپىتىدە مۇئامىلە قىلىنىۋاتقان مۇشۇ ھالەتتە. بۇنىڭدىن ئاياللار پەخىرلىنىۋاتقان، يامان يېرى بۇ. ئالار ئۆزىنىڭ ئەسىر ئىكەنلىكىنى، ئەسىرلىكنىڭكى قۇربانى ئىكەنلىكىنى بىلەتتى. بۈگۈنكى كۈندىكى ئاياللار ئۇنى پەخىر بىلەن، ھۆرىيەت نامى بىلەن قوبۇل قىلماقتا. يامان يېرى بۇ. خۇددى بىر ئەسىر قۇل ئۆزىنىڭ بوينىدىكى زەنجىرىنى ئالتۇن ھالقا، ئالتۇن زەنجىر، گىلاپكىمۇ دەپ گۇمان قىلغاندەك بىر ئىش ئەمدى بۇ. ئۆزى ئەسىر، بوينى زەنجىردە باغلاقلىق، پۇتىدىكى ئۈچكەننى خالخال دەپ گۇمان قىلغان بۇ بىر دەۋر. ئەمما شۇنداق بولسىمۇ، باغلانغان زەنجىرىنى مېنىڭ بوينۇمغا ئېسىلغان گىلاپكام بۇ دېگەندەك بىر خىل مەدەنىي جاھالەتنى، مەدەنىي ئاياللارنىڭ ھەق-ھوقۇقىنى دەپسەندە قىلىشنى ئىنسانلار، ئاياللار بۈگۈن ئاياللارنىڭ ھۆرلۈكى دەپ قوبۇل قىلماقتا. بۇنى قۇرئانى كەرىم 1400 يىل بۇرۇن، ئاللىبۇرۇن ئاياللارنىڭ ھەق-ھوقۇقىنى مانا مۇشۇ ئايەتلەر ئارقىلىق ھالال ئەمەس دەپ ھۆكۈم چىقىرىش ئارقىلىق، ھارام قىلىش ئارقىلىق تەلىم بەرگەن. ولا تعضلوهن لتذهبوا ببعض ما آتيتموهن إلا أن يأتين بفاحشة مبينة. سىلەر ئۇ ئايالنى، ئاياللارنى، سىلەر ئۇ ئاياللارغا بەرگەن بەزى نەرسىلەرنى قولغا كەلتۈرۈشۈڭلار ئۈچۈن چەت قاقماڭلار. بېسىم ئىشلەتمەڭلار ئۇلارغا. چۈنكى مۇشۇ ئاياللارنىڭ مېھرىنىڭ كۆپ بولۇشىمۇ ئىنسانلارغا ئاقىۋەتتە مۇشۇنداق بىر ئەھۋاللارغا دۇچ كەلتۈرىدىغان ئىش مەۋجۇت. مەسىلەن، مەن زىكىر قىلغان دۆلەتلەرنىڭ قەبىلىلىرىدە بىر ئىنسان بىر ئۆمۈر ئىشلىسە ئاران بىر ئايال ئالالايدۇ. شۇنداق بولغانلىقى ئۈچۈن ئاندىن ئۇ ئايالنى تاشقىرىغا چىقارماسلىقى ئۈچۈن بەرگەن مېھرىنىڭ بەزىلىرىنى پايدىلىنىپ قايتۇرۇۋېلىش ئۈچۈن مۇشۇنداق ئەھۋاللار مەۋجۇت. ئاللا تائالا شۇنىڭغا ئىشارەت قىلىۋاتىدۇ بۈگۈن. شۇڭا بىر ئايال ئۈچۈن، مەسىلەن، ئەڭ تۆۋىنى 15-20 مىڭ دوللار. ھالبۇكى، ئۇ يەردە 15-20 مىڭ دوللار نېمە ئىش قىلىدۇ يېزا قاسلاقتا؟ ئاچلىقتىن، ئۇسسۇزلۇقتىن مىڭلىغان ئادەم ئۆلىدىغان يەر تۇرسا ئۇ. مىسىر، ئەرەب دۆلەتلىرىگە مەن بېرىپ باقمىدىم، شۇ يەردىمۇ شۇنداق بولۇشى مۇمكىن. مەن ئاڭلىدىم لېكىن. ئاياللارنىڭ مېھرىنىڭ قىممەت ئىكەنلىكى. إلا أن يأتين بفاحشة مبينة. پەقەت ئۇلار بىر يامان ناچار ئىش قىلىپ قالغان بولسا، ئۇ ئايرىم. بولمىسا ئۇلارغا ھەق-ھوقۇقلىرىنى دەپسەندە قىلماڭلار. وعاشروهن بالمعروف. سىلەر ئۇلارغا داۋاملىق گۈزەل ئائىلىۋى، گۈزەل مۇئامىلەنى قىلىڭلار. وعاشروهن بالمعروف. وعاشروهن بالمعروف دېگەن بۇ ئايەتنى ئۇستاز ئابلىكىم مەخسۇم ھاجىم ھەر جۈمەدە ئوقۇيتتى. بۇ ئادەم نېمىشقا بۇ ئايەتنىلا ئوقۇيدىغان ھەر جۈمەدە خۇتبىدە دەيتتىم. دېمەك، بىزنىڭ ئۇ دۆلىتىمىزدىمۇ، بىزنىڭ ئانا ۋەتەن تۇپراقلىرىمىزدىمۇ ئاياللارغا بولغان چۈشەنچە، ئاياللارغا بولغان جاھىلىيەت بېسىملىرى كۆپ بولغانلىقى ئۈچۈن ئۇستاز شۇنى تەۋسىيە قىلىدىكەن-دە دائىم. فإن كرهتموهن فعسى أن تكرهوا شيئا ويجعل الله فيه خيرا كثيرا. ئەگەر سىلەر ئۇ ئاياللارنى ياقتۇرمىغان بولساڭلار، يەنى ئىچىڭلار سىغماپتۇ، ياخشى كۆرمەپسىلەر. فعسى أن تكرهوا شيئا ويجعل الله فيه خيرا كثيرا. ئۈمىدكى، ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا سىلەر بىر نەرسىنى يامان كۆرسىلەر، ويجعل الله فيه، ئاللا تائالا ئۇنىڭدا سىلەرگە كۆپلىگەن بىر خەيرىيەت، ياخشىلىق، گۈزەللىكلەرنى ئېلىپ كېلىدۇ. ئۈمىدكى شۇنداق. ئۇنىڭ ئۈچۈن ئەيىبسىز يار ئىزدىسەڭ، يارسىز قالىسەن دەيدۇ. ھەر ئادەمدە ئەيىب مەۋجۇت. شۇڭلاشقا بەزى يەرلەرگە كەلگەن چاغدا ئەپۇچانلىق قىلىش لازىم. بىر ئائىلىنىڭ بېغىنى چۇۋۇماسلىقى ئۈچۈن، ئائىلىنىڭ بېغىنى، ئائىلە بېغىدىكى ئۇ مېۋىلەرنىڭ كۆچەتلىرىنى گۈللەندۈرۈش ئۈچۈن، تەبىئىيكى، پىشقىرغان ئاپتاپلارغا، بەزى كېلىۋاتقان بالا مۇسىبەتلەرگە سەبر قىلىش لازىم. وإن أردتم استبدال زوج مكان زوج وآتيتم إحداهن قنطارا فلا تأخذوا منه شيئا. ئەگەر سىلەر خالىغان بولساڭلار، سىلەر بىر خوتۇننى قويۇۋېتىپ، ئورنىغا يەنە بىر خوتۇننى ئالماقچى بولساڭلار، وآتيتم إحداهن قنطارا، ۋەھالبۇكى سىلەر ئۇ ئاياللارنىڭ بىرىگە كۆپلىگەن بىر مال، زين للناس حب الشهوات من النساء والبنين والقناطير المقنطرة دېگەندىن چىققان قىنتار بۇ. كۆپ مال بەرگەن بولساڭلارمۇ، فلا تأخذوا منه شيئا، ئۇ مېھرىنى ئۇنىڭدىن قايتۇرۇپ ئالماڭلار. أتأخذونه بهتانا وإثما مبينا. سىلەر ئۇنى، باشتىكى بىر ئايەتتە إلا أن يأتين بفاحشة مبينة چىققان يا. شۇنىڭغا ئىشارەت بۇ ئايەت. سىلەر ئۇنىڭدىن بوھتان ۋە ئوچۇق ئاشكارا بوھتان قىلىپ، ئوچۇق ئاشكارا گۇناھ قىلىپ تۇرۇپ ئېنىڭدىن كېيىن ئالامسىلەر، ئېلالامسىلەر مېلىڭنى؟ ھالبۇكى ئۇلار سىلەرگە نىسبەتەن ئاياللىق ئەدەپ ئەخلاقى بىلەن مۇئامىلە قىلغان بولسا، ئۇنىڭدىن ھېچ بىر سۈننەتكە لايىق نەرسىنى ئېلىۋېتىشىڭلار دۇرۇس ئەمەس. سىلەر ئۇنى قويۇپ بېرىپ، مەن باشقىنى ئالىمەن دەپ نىيەت قىلغاندىن كېيىنلا، يوق يەردىن پۇتاق چىقىرىپ، يوق يەردىن تۈكۈندۈرۈپ، ئۇنىڭدىن ئەيىبلەرنى چىقىرىپ، بۇنداق قىلىشىڭلارغىچۇ يول يوق. وكيف تأخذونه وقد أفضى بعضكم إلى بعض وأخذن منكم ميثاقا غليظا. قانداقمۇ ئېلىۋالىسىز سىلەر ئۇنىڭدىن ئۇ ماللىرىڭلارنى؟ ۋەھالبۇكى جەزمەن سىلەرنىڭ بەزىڭلار بەزىڭلارغا نىسبەتەن مۇستەھكەم، ئەفزا دېگىنى فۇتبول خاتەم دەيدۇ، ئۈزۈك سېلىش. دېمەك، بىرسى بىرسىڭدىن پايدىلانغان تۇرساڭلار. وأخذن منكم ميثاقا غليظا. ۋە سىلەرنىڭ ئوتتۇراڭلاردا ئاجايىپ بۈيۈك بىر ئەھدىلەر، توختاملار تۈزۈلگەن بولسا. سىلەرنىڭ بىرسى بىرسىڭلارگە بەدىنىڭلار تەگكەن تۇرسا، أفضى بعضكم إلى بعض وأخذن منكم ميثاقا غليظا. ۋە سىلەردىن ئىككىڭلار ئۆز ئارىلىرىڭلاردا بۈيۈك بولغان بىر ئەھدىلەر ئېلىنغان تۇرسا، قانداقمۇ ئۇنىڭدىن مالنى ئېلىۋالىسىلەر؟ دېمەك، بۇ يەردە ئەر-ئاياللىق نىكاھ بولغاندىن كېيىن، ئەر-ئاياللار ئوتتۇرىسىدا بىر قىلىنغان نىكاھنىڭ ئەقدە، ئەھدى ئىكەنلىكى، بىر مۆمىن ئۇنىڭغا ئەھدى قىلىشنىڭ، ئۇ ئەھدىسىگە ۋاپا قىلىشنىڭ مۇھىم ئىكەنلىكى بۇ يەردە تەكىتلىنىدۇ. ئەگەر ئىككى تەرەپ بىردە بىر سەۋەب تۈپەيلىدىن ئاجرىشىپ كەتمەكچى بولغان بولسا، قايسى تەرەپتىن ئۆتكەن بولسا، شۇ ئەھدىگە ۋاپا قىلغان بولمايدۇ. يەنى ئاللا ئوتتۇرىسىدىكى بەرگەن ۋەدىسىگە خىيانەت قىلغان بولىدۇ. قايسى تەرەپتىن ئۆتكەن بولسا. ئىللاكى ئەھدىگە ۋاپا قىلماسلىق، خىيانەت قىلىشنىڭ ئۆزى بىر مالغا ۋە ياكى بولمىسا بىرسىگە بەرگەن ۋەدىسىگە ئەمەل قىلماسلىقنىڭ ئۆزىلا خىيانەت ئەمەس. ئەر-ئاياللار ئوتتۇرىسىدا ئەر-ئاياللارنىڭكى ئائىلىسىنىڭ بۇزۇلۇشى ئۈچۈن قايسى تەرەپ خاتا ئىش قىلغان بولسا، ئائىلىنىڭ بۇزۇلۇشىغا سەۋەب بولغان بولسا، ئەنە شۇ ئەينى زاماندا بۇ دۇنيادىغۇ ئاجرىشىپ كېتىشى مۇمكىن، ئەمما ئاللانىڭ ئالدىغا بارغان چاغدىمۇ ئوتتۇرىدا بەرگەن بىر ۋەدىگە خىيانەت قىلغان خائىننىڭ جازاسىنى تارتقان بولىدۇ، دېمەكچى ئايەت. ولا تنكحوا ما نكح آباؤكم من النساء إلا ما قد سلف إنه كان فاحشة وساء سبيلا. سىلەر، ئەي ئىنسانلىق، ئاللا تائالا ئايەت دەپ بولغاندىن كېيىن، ئىشارەتەن، سىلەر مەجبۇر ھالەتتە ئاياللارنى مىراسخور بولماڭلار ئاياللارغا دەپ بولغاندىن كېيىن، ئوچۇق ئاشكارا يەنە مەدە تەكىتلەۋاتىدۇ. سىلەر، سىلەرنىڭ ئاتاڭلار ئالغان، نىكاھلاپ ئالغان ئاياللارنى، ئاياللاردىن، من النساء، نىكاھىڭلارغا ئالماڭلار. دېمەك، بۇنداق بىر ئەھۋاللار باركەندە، جاھىلىيەت دەۋرىدە. ئۆزىنىڭ دادىلىرى ئالغان، دادىلىرى ئۆلۈپ كەتكەندىن كېيىن ئۆگەي ئانىسىنى ئۆزى ئېلىشنى خالىغان، ئالىدىغان مۇشۇنداق ئەھۋاللار باركەن. بۇنداقمۇ قىلماڭلار دەيدۇ ئاللا. إلا ما قد سلف، مانا. پەقەت بۇندىن ئىلگىرى ئۆتكەن ئىشلار، عفا الله عما سلف. ئاللا بۇنىڭدىن ئەپۇ قىلدى، ئۆتكەنلىرىڭلار ئۆتكەن بولسۇن. ئەمدى سىلەر مۇھەممەد ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامدىن ئىبارەت بولغان بۇ پەيغەمبەر سىلەرگە قۇرئاندىن ئىبارەت ۋەھىينى كەلتۈرگەندىن كېيىن، ۋەھىي نېمىنىڭ ھالال، نېمىنىڭ ھارام ئىكەنلىكى، نېمىنىڭ سىلەر ئۈچۈن ياخشىلىق، يامان ئىكەنلىكىنى بىلدۈرگەن بولغاچقا، بۇ سىلەرنىڭ بۇ قىلمىشىڭلار جىنايى قىلمىش بۇ، يامان ئىش ھەرىكەت بۇ، ناچار ئەخلاق، بۇنى قىلماڭلار. إلا ما قد سلف. بۇرۇن ئۆتكەنلەر بۇنىڭدىن سەلەۋات بىزنىڭ تىلىمىزدا. إنه كان فاحشة ومقتا وساء سبيلا. ھالبۇكى، ئۆزىنىڭ ئۆگەي ئانىسىنى نىكاھلاپ ئېلىشنىڭ ئۆزى يىرگىنچلىك بىر ئىش. ومقتا، ئاجايىپ سەت بىر ئىش. وساء سبيلا، مەدەنىيەت جەھەتتىمۇ، يول جەھەتتىمۇ، تارىخىي جەھەتتىمۇ وساء سبيلا. نېمە دېگەن يامان يول بۇ؟ يامان ئادەت بۇ. حرمت عليكم أمهاتكم وبناتكم وأخواتكم. ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا ئەمدى مەھرەملەرنى ساناۋاتىدۇ. ھارام قىلىندى سىلەرگە سىلەرنىڭ ئاناڭلارنى ئېلىش، سىلەرنىڭ قىزلىرىڭلارغا نىكاھ قىلىش، سىلەرنىڭ أخواتكم، سىلەرنىڭ قىز قېرىندىشىڭلار، وعماتكم، ھامماچاڭلار، وخالاتكم، بۇمۇ دادا تەرەپتىن بولغىنى. وبنات الأخ، سىلەرنىڭ قېرىنداشلىرىڭلارنىڭ قىزلىرى، قىز قېرىنداشلىرىڭلارنىڭ قىزلىرى سىلەر ئۈچۈن ھالال بولمايدۇ. ۋە سىلەرنىڭ، وأمهاتكم اللاتي أرضعنكم، سىلەرنى ئېمىتكەن ئاناڭلاركى، ئەمدى ئېمىتتى ئۇلار سىلەرنى. بۇ رىزائەتتىن بولغان قېرىنداشنى دېمەكچى. ئېمىلدەش دەمدى بىزدە شۇ. يەنى بۇ ماۋزۇدا ئوخشاش بولمىغان پىكىرلەر مەۋجۇت. قانچە ياشقىچە ئېمىپ قالغان بولسا بولىدۇ دېگەندە، حولين كاملين، 2 ياشقا كىرگۈچىلىك. 2 ياشتىن ئارتۇق بولغان بولسا، ئۇ ئايرىم بىر مەسىلە. قانچىلىك ئېمىدۇ دېگەن تالاش-تارتىش قىلغانلار مەۋجۇت. 1 ئايمۇ، 2 ئايمۇ، 1 كۈنمۇ، قانداق؟ ئەمما ئاغزى تولغۇدەك بىر، تويغۇدەك بىر ئەمگەن بولسا بىر قېتىم، ئۇششاق كىچىك ۋاقتىدا، شۇنىڭ ئۆزى ئۇ ئائىلىگە نىسبەتەن بىر بالا سانىلىدۇ. ئۇنداق بولغانلىقى ئۈچۈن شۇ ئائىلىنىڭ بالىسىغا كىم مەھرەم بولغان بولسا، شۇ ئېمىلدەش، ئېمىپ قالغان بالىغىمۇ يا قىز بولسۇن ياكى ئوغۇل بولسۇن، ئوخشاش مەھرەم بولىدۇ. بۇنى ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا دەۋاتىدۇ. بۇلارغا، بۇلارنى سىلەر نىكاھىڭلارغا ئېلىشقا بولمايدۇ. وأخواتكم من الرضاعة، ۋە سىلەرنىڭكى شۇ رىزائەتتىن بولغان، ئېمىلدەشتىن بولغان قىز قېرىندىشىڭلار سىلەرگە ھارام قىلىندى. وأمهات نسائكم، سىلەرنىڭ ئاياللىرىڭنىڭ ئانىسى، يەنى قېيىنئاناڭلار. وربائبكم اللاتي في حجوركم من نسائكم اللاتي دخلتم بهن. سىلەر بىر ئايال ئاپسىلەر، ئۇ ئايالدىن بىر قىزى باركەن. ئەمما سىلىگە ئۆگەي، ئاياللىرىڭنىڭ قىزى. سىلەرنىڭ ھۇجراڭلاردا چوڭ بولغان، بىر يەردە بولغان ئاياللىرىڭلارنىڭ. بۇ سىلەرگە دۇرۇس ئەمەس. فإن لم تكونوا دخلتم بهن فلا جناح عليكم. ئەگەر سىلەر بىر ئايالنى نىكاھلاپسىلەر، ئەمما بىر يەردە بولماپسىلەر، بىر يوتقاندا، بىر ئوراندا بولماي ئاجرىشىپ كېتىپسىلەر. بۇنداق شارائىتتا ئۇ ئايالنىڭ قىزى بولسا ئالساڭلار، ئۇ سىلەر ئۈچۈن دۇرۇس. فلا جناح عليكم. سىلەرگە نىسبەتەن ھېچ بىر گۇناھ يوقتۇر. وحلائل أبنائكم الذين من أصلابكم. وحلائل أبنائكم الذين من أصلابكم. سىلەرنىڭ ئوغۇللىرىڭنىڭ ھالاللىرى دېگىنى، ئوغۇللىرىڭنىڭ ئاياللىرى، يەنى كېلىنىڭلار. ئۇ ئوغۇللىرىڭلار سىلەرنىڭ سۇلبىڭلاردىن بولغان. ئەمما ئۆگەي بالىلىرىڭنىڭ ئايالى بولسا، ئۇ مۇستەسنا يەنە. بۇنى مۇھەممەد ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭ زەيد ئىبن ھارىسنىڭكى نىكاھلانغان ئايالى زەينەپ ئانىمىزنى پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامغا ئاللا تائالا نىكاھلاش ئارقىلىق ئەرەبلەرنىڭ بۇ جاھىلىيەت پىكرىنى ھەم ئوتتۇرىدىن، ئەمەلدىن قالدۇرغان. ئاللا بۇنى دېمەكچى بۇ يەردە. وأن تجمعوا بين الأختين، ۋە ھارام قىلدى سىلەرگە شۇ، قىلىندى سىلەرگە شۇ ھارام قىلىندىكى، سىلەر ئىككى قىز قېرىنداشنىڭ ئارىسىنى بىر يەرگە ئەكەلگەيسىلەر. بىرلا ۋاقىتتا بىر ئاچىسىنى ياكى بىر سىڭلىسىنى نىكاھىڭلارغا ئالغايسىلەر، بۇ دۇرۇس ئەمەس. ئەمما بىرسىنى قويۇپ بېرىپ، بىرسىنى ئالسا بولىدىغانلىقى چىقىپ تۇرۇپتۇ ئايەتتە. إلا ما قد سلف. بۇرۇن بۇنداقمۇ ئىش باركەن-دە، ئاچىسى بىلەن سىڭلىسىنى بىر قېتىمدا نىكاھقا ئېلىپ، بىر ئۆيدە تۇتىدىغان مۇنداق ئەھۋاللار باركەن. إلا ما قد سلفتىن چىقتى. ئەگەر بۇرۇن بۇنداق ئۆتكەن بولساڭلار، مۇشۇ ئايەتتىن كېيىن بۇ ئەمەلدىن قالدى، سىلەرگە ھارام. إن الله غفورا رحيما. ھەقىقەتەن ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا مۇتلەق مەغپىرەت قىلغۇچىدۇر. ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا مۇتلەق مېھرىباندۇر.